Kura kefta kî re xêne? Ji min tê ta. Çima ser tabûna bira te xera ca min e? Tu hat kerna xira çê cigê min diristin. Ha? Bunu serê min gelekî mezin baş te. Tu jî te xeric bû kurê min. Tu jî bixîne te xeric bû Te me calê min bira bixîne. Ez xwe bana serê. Ca vat ev riga te xeric me ye. Ca ne bunu? Xweden. Ev riga te xeric me ye. Maşallah maşallah. Saha dûgê. Bele. Na ca dûgê rex parkê ve. û min çi xwendiye pano perwerde binyat qism matematikê min xwendiye sêdê bîrkarî me. Sêdê bîrkarî û sêdê bîrkarî. Tu sala şeşê mane? Sêdê bîrkarî dijî miştekê. Miştekê tişta risas e? Ca nayê teyîn teyîn raqî şexsî net risas. Ez jî geşwa me. Dişîne sahê heval me xir li viyê. Ma te li qoyê hekarî şinî govadî eboyînan. Cem xwe. Xwedê ma bila çend mecel da bila zîka îna bin. Ez baş bû înan heke da. Bana beştekî ve? Bira işte piştî ez bijim. Ha? Ez bira işte piştî. Ez canım mane. Ha? Canım. Ha dereceye gel. Yalla dıpşin. Nav hevrê xê dwekî tenî. Bira pano çi xefse. Hawar bes ege sege ama aram. Şara egirtî lê piyo çevin. Bira pano xwedê em gera texîr tadîn. Guta min çor nîve ber derge sahibe niga 5 nîve. Mutaxirîn em. Saetek ez mutaxir bim. Ek saet. Na baş e so xaliya gera işte gera cih min. Bas ne niga bira bel ber min de. Bira bas sonî çawa bira vê min bikene ju vehnî ku xwaz me sahî da. Ez vê cih min xir VIP bî. Pano bîne jir cemaet. Ka kîl vêre bas müşkile video nabîn zîko. Heke video zîko dî dibo dedekene jir ve. Hoş dem sar gel gel xwe. Nazî me jir ve. Pano sar gel. Heke tu ji lokî vatî me ez pano me. Ez pano me. Yani gaz gelek bira ne hacet wastayê Xwedê em taxîr bin. Ez dara digeyne jir. Ez xwe digem bas pano nayedem. De wastayê bo pano kem belkî pano bîne jirê. Bes klavê xwe firîn pano sawir ket. Erê xwedê. Keyfî digelek di keyfî bitirî me. Ana pano? Erê deş ku em her te xeriç nebûne me ji ku me jî bikene jir ve. برا باش طلبت خارجي نوري اول كنت سرم کارزان برا. قالك صوت نقشة نقشل ببی زاوا زاوا گلا برا بس مخرجة چه وقت زاوا بام بیشه قلید ماستر بگویا تشتک مسکور برا شهر زاوا كان ما سرخين إيه. 4 سال دي كونديت كان ببرلماني برا. دنگ بوده من دنگم بوده دنگ و رنگ بوده دنگ رنگ بوده برا همشی طلبت حسبگی تخرجويش يا همشی حسبگی تشتکی حسبگی حسبگی همشی حسبگی نه بس خو کندیت چیکن چیکن بس بینو فرا منو نقشل ده منو نه تخرج ببی برا زاوا اصلا چه اشندی ماستر اشندی ماستر مسینی بچیکتم عقلی سینه ده سینه عقلی ده بدم برونو که گل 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 بومن تشنينا مجنينا ها بقول لي اوبا بدي كده بري گل كده برا نهاره بی از بوده گل یک سور بینه بس بوتش گل ماستر یعنی تو خوب گلی تو خوب گلی. ايش خود يعني اس هستا هم آه بس همانه خودی بس برا ده جوتم بس سر دو که مداري ما بره از نگاه چه مجدگل کلیه اینای همه تاثیر گرتن همه زاغ بود اخیر بود بر از گلک متأخر از گلک متأخرم خودی سگم سگم کار کار و بس زغه گرسته جان نه دست قلبي بالبكم دجور بكم برا كنت متأخر بكم برا برا كلوفي من قالك جونا كلهم كنت متأخر بوي اه من كليباك وخشيت سترونك ورجع شنو افريقيا جليانا سترونك رجعتها خارجه بني الخش جوا بني الخش جوا ورا بس هيك يجي هنا دقيقة كورزون بچه جان چه گه چه چه بن برات خشید كورزون روز العطيك كراسة وجه مغزني ده من چی کریه من هم از منش کلیه اینای انا برا جامعة شنو جوا بنيات اه درام چی درام چی پیروز بیدم هفته انشاءالله ممنون سپاس هفته تشکر برا بيروز ميدان ممنون تنجي تعيين ده برا خود تعيين ما بدي ذاك تعيين تاكسي واو بيروز ميدان انشاءالله برد برد العامة دیگه همه دیگه همه خود از گلکی باشم بس اف کلاوا بلا بس هيك جمهوري لغة بریار هاتدان به گهورینا ناو پشکا زانستین کوملاتی بو پشکا میجو. عالم عالم. Laqman. Feqîrê punîn hez kir bide vêrê. Bide nîva sahe de. Xudem punayî bu ez trenk hatim. Memnû bêtin. Rastî puna me hez kir miltet geriya. Hekar ji texaric bû. Sed İngilîzî yani şin xasasî bigirin. Welcome, welcome. Çi bes gitar inşallah bide. Gitar jî baş e. Ej bes rizman inşallah bide. Yani pişta xwe dibe rastam ha. Da çe fünunê mo tu deverê çe. Ama wa beje. Ne de tayin tayin de. Seribine kulabine خوش نگیریم. پناه پناه. همش کتل وره برام. تو این جمهوری دو. نکه تو جمهوری ما پناه. پناه. پناه که جمهوری ما. پناه تو نکه جمهوری بس از درنگ بو یاشت تو یاد یه بره. سری تات گنم که پناه پناه. نه گود نات. ما تصیج نگیر گالک پناه. این وگا ساحه. بازار چنینه. خدا از گرگ واسطی های ما متوقع نینه وی جوش بس دقیقه برا. برا والله بابا ساعت چند دهه از دهه خودی اف گشتگی تاریخی بسر ما. برا از چون مجلک نبون. مثل ما دکتر مایدی که ساعت 4 نیوش نیکا. گفت ورا کلیه دمفته دونوی و دچم. بری هی وکی راست تگی دیش نیکا. از چون سپاس عزیزم. از چون ویری از تاکسی چون طبعا فر. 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 يعني على اساس عيلتي. جركيت بوم داين سر ویری. ممنون عزیزی. جركيت داين ویری. تاکسی خراب بود ویری. خودی وکیل تاکسی خراب بود و سیره گرین بابا بیابان ویری. حتی از بیاد مساج انا هندی هم چون بنا بون کلی افریقا بس از نوع خدای مزنون باشه. برا کار ده بحثی کردن ده کار دست کردن الله کار من با من. بله وەکو ئەڤروکە ڕۆژۆمایەوە دەرچوونەیەش زۆنکویە و ئەم خلاص بووین. کیف خوشی؟ ما گەلێک خۆشی و ناخۆشی برم خودل. باش بەس بەرۆبتر خۆشی بوون. چونکو گەلەک بسەرێ داینە. ئێکە شۆنە منەڤ نیوەسی بۆ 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 علات حیوتامە. یە دویە کۆرزان بوو. نبو علت. افریقا چا بود زانی وکی وقت كنت چا جارك ضغط خود کی ماشي شنيكو يعني افشتدي نو نو صبري ده لا خوش. ما في جاري ضغط فكر بس بيجن. جبلين ديجي اف 4 سالان حياة عمري بيداش خرا خوشترن اف 4 سالان يعني دوباره نبنه خلاص دارك چه سر او حياة اخو راستيجي بري كليه يعني حياتهم جالك انا خوش بود. کس ندر کردم يعني پشتی نیاسین. في نیاسین کم در کرد اگر مال ترزیم. وتسجديم باش اصلا ما قالك هفال نیاسین و دیرن يعني خلاص ام نقول نبینه و ليش چشم غریب نو کمت بینن دیگه شو. سلام رز بابا سلام. راستی هم مگه حشمت. جيتونا ديرن هناك العربي هناك السليمانيه. وتسجديم سجى صلاة ولي قام انا بعدين الصلاة دوم مش نيكون مرحلة دو بنا مش مرحلة ازو هكر اوكري بوي. هم كرم مجبد من هند الرصاص والزلق جصب كيوسيتي نال بني كوري فرا بدنا شو بتبري سجى كان كشان ابو اما بولدين راستی واسه. گلک جدا بتام دوبشنا طبقه بینی دف کورزانی دم کاده ورا مالا تا گوونه. کورزان کیه؟ کورزانی نبکر خدا. شینگه نیاسم که بیجا نیاسم هر گیتار اینستاگرام بیشتم بشرین رزان. يا الله جماعة. ايوا فرد قسم انگلیزی نه از قسم مات مادی که میگید کاریم. پس هر دو کم مش کنه چین چه زانی؟ نه. همین نکرد. نه نه نه. كوبي جبه بس جبه. جماعة اولش قسم انگلیزی نه هر دو انگلیزی خلاص کرد. یعنی شهاده قسم انگلیزی ای پرورده بنیاد. عجیب بیرکاری ما. پس چه فربوی ماش خدا ده رسمت خود دیگه. مش انگلیزی. اولش دیگه طرفه دنگ دنگ. بعد استرانه کت انگلیزی بس. شنید کنی. آره والله برا و و اجی منم بیرکاری خوان پس زر ولاگو چیگم. بس هر فایده خواه يعني بشي كلية خداني بري كلية مشش وشنا زاني يعني خرم كلية وگانده من رفت مفايا وفزرة وابتشت مفتا كلية من بيقرات گورد يعني في بيقرات تشتاش كلية. طبعا يعني كلية نت نت تشيب خيني ك جلك تشتا سفرنا عفلنا ذوقن دي في بيقرات تشتا دیگه مرو ببینی. ده چل شو ده خو کن. ده شو ده ده شو بگیم برا. شو شو ده گلش شو بگیم بس بس شو ده شو هي برا. اصلا نه نه بري شو اللي مش لاقي بخودي تيجي اما ده بس نافكري يا جاس فلاحم. اي والله. هذا برا فلاحم. از برطازي من سه چهار سنه طاغي ما گوانه جلا. ریویک جی کش در ویگوه. شیره ما بینه شیره. اما شوله خودی شوله دا چه برا. شوله من از ولاگو چیگم هر از بیشولی برادم. برا مال از پورک سروک در ولاگو چیگم. ویا بیتم پورک. پورک سر برا سر من برا کدرون دو مسری برون. نه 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 دیارا که برام بگم برا سر من. خب چه می سر من. برا سر خیر بید. نقطه کارت باشتر. بشار وصل. گلک سلوات. ممنون. بعد اجی. برا اوان 4 سال اجی کرد ما کلیه. همش کو اجی کلیه. بدم میشی پیروز بید. برا سر خیر بید. ممنون. عزیزم. برا دل نزدیک ده تا کم نوف بازی. ان شاء الله ان شاء الله. برا ده هاكو. هاكو لخو گرش ودن خودی. برا ما نشوله ما. وجامعة ساجدي جيبوا طلبة الصفا شاشة يعني نبيج خواندن چیه نظانم چه وكلية شخو همي كلية نفسي كان اولا فويدي خو هاي وبخينن وزا قبضنا سري 4 سالن حفلة وسفرة وهافول هافول نه او هاف او صفا شاشة ام گهاندی نواچ يعني نوانیاسی كلية من نوانیاسی هكار لقمان يدي ويدي ويدي تشتاگدی جی خواندن مفویتویاون مروف اوپن مایند بید ازرد مروی وکیرینه مروف گلک خلکی نیاسی. و گلک سپاس بو داده بوی نه؟ گلک سپاس یا سپاس یا گلک زحمت ما ببری. چند سال سگه 4 سال کلیه 12 سال مدرسه 16 ساله هر روز خرات گیتش دا چرتش. و taybet bo hevalê me ev li pişt kamêrê. Ev pişt kamêrê cem nika cumhur tijî li pişt kamêrê sekenê. Serem serçavam. Ev yek şon. Ev yek şon gelek min xwe gand ya min heyata min. Xerabî neba. Bibî neçe dikirin. Ev jî kak Nuriye merhela 3 sala bêt texerca wî ye înşallah. Ev jî kak Lawîne ew texerc berî pişte medreseya me. Ev jî qutwa sala bêt مرحله چندی؟ دو سال دی. ساقط بی. یه ساقط بی. بس من هر هفته چیت گلی ساقط منه؟ 16 می ساقط بنتر. پشتی تگلی وقت اوه جی برای من مرحله سی منه؟ سالا به تخرج ان شاء الله. اوه جی کاک بکو برا بس ما تعیین بود بری. اوه شوله برا. اوه جی کاک ربورا شنی افساد کلیه. تعیین من هادیه. نخشل تعیینات برا من یا ضباطیه بجا ضابط؟ اما نجمتا سر میده. سر شما بلجی و هر کسی که تخرج بوی و ناجح بوی و گل اسپاس با و اف گله بوده جی کرد. دیگه داماد نمی‌دونم دادا. بجا خوده. مسروی دی لا میده. اولش یه جماعت تخرج میام چه سریان. از تخرج موندی تخرج خود دی پیروز. علا برا. راستی. برا پیروز بیت. علا شفانه تا پیروز بیت. راستی یعنی یه شوله گرگش دادش. دیارم. اگر تو شوی سریات راقی دی راقی نوجا. اما من ده دومای که ویدیو بنو. بای بای. سری دا. رقم از گلک گلک از بینیم اف کمک گلش داده تو سر تا شوله من برا. برا سر خیر بید. او بعضی کمپیوتر عمل کردم. وره وره عیده حاجی خو برزنگی من پاس زدی بخینن چه جارا دستش خوندن نبردن بلا خوب دن سیدوی 12 جرا رو تو صد جوف کوی صد یک جرا بابا او شنو که و نوه مجی سیدوی هکورا تو شیجی بجی مستر هکورا کتاد بی مستر هکورا انگلیش اوه جی مستر پنوم بله سیدوش خرام او پس زن بیشتن سابسکرایب برم لگن سابسکرایب this channel subscribe و لایک و کامنت و بخاطر نخشلو همیا انشالله بای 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 بای. چونکە زۆر بەلاشە کارتێکی 25 هزاری نەورۆز 4G بۆ ئامێرەکەت بکڕە و یەک مانگ ئینتەرنێتی بێسنوور بەکاربێنە لە هەموو شوێنێکی هەرێمی کوردستان.